قسمت مپنگی پش بیرنگار تتے کیا ریتم قسمت مپنگی پش بیرنگار تتے کیا ریتم نصیب تنلبت حش بیرائی انگار تتے کیا ریتا قسمت مپنگی پش بیرائی انگار تتے کیا ریتا ارزو کیا وقت پورا نبوئی پورا کی ہوئی سے کیا ارزو ارزو کیا وقت پورا نبوئی پورا کی ہوئی سے کیا ارزو ذہنی کشما کش بیرائی انگار تتے کیا ریتا قسمت مپنگی پش بیرائی انگار تتے کیا ریتا آخری پرویزا و ما شروع تمت حشر تنی آخری پرویزا و ما شروع تمت حشر تنی ہر دیدی تا وش وش بیرائی انگار تتے کیا ریتا قسمت مپنگی پش بیرائی انگار تتے کیا ریتا شکوا متن خاتا بیرائی ہر دی دیتا صافا بیرائی شکوا متن خاتا بیرائی ہر دی دیتا صافا بیرائی مومو سری دی گش بیرائی انگار تتے کیا ریتا قسمت مپنگی پش بیرائی انگار تتے کیا ریتا دنیا حیا دستور صفی دنیا حیا دستور صفی ہو سا کو سن حسینی رو دنیا حیا دستور صفی ہو سا کو سن حسینی
baş bir ay ingar tatı kya retan kısmet mapongi baş bir ay ingar tatı kya retan nasip nalbat haş bir ay ingar tatı kya retan kısmet mapongi baş bir ay ingar tatı kya.